چاروکاں، چطور ئے شما؟ جوڑ جاڑ وش ئے، برابر ئے، سٹ ساٹ ئے، درنگ ئے۔ او مرچی عید ءِ روچ ئے، او مئے پارٹی ہمشی سرگتا پہ دیما سیلا۔ ما روگیں سیلا ترگ و گردگا۔ او ایشی مئے ہاں، من بھی گوننگو۔ او اے روک گوننگو، او اشاں ٹبے بڈیں، او گوشت موشت مانا وغیرہ۔ او اے مئے گاڑی ایں، گاڑی مئے استیں بس تیار ایں۔ بسترا مسترا لوڈ بہ گیا۔ ناودا شریف مرچی مارا پدا گونے بھائی، ناودا شریف۔ ہاں، ناودا شریف بھائی مرچی مارا پدا گونے۔ ڈرائیور راجا۔ ہاں، ڈرائیور راجا۔ ناودا شریف پہ ڈرائیور۔ صمدیں او خالدیں او طارق او لکان، مراد جان اور واجہ صالح، صالح بتنگڑ۔ منی دستے دلا، منی ہمراہ تو مئے مشکلا، تو دستا بدے منی دستے دلا۔ سفر ہوٹل ایں او ادا استیں ما گاڑی تیل ما کتا، مئے مستریں واجہ رؤف، اسے واجہ گاڑی تیل بھی اودا ما نہ کتا گوادرا۔ ہاں، نی ما کے کپرا شریں مرد پمپ تیل مارا ملے۔ او انشاءاللہ ما دیما کریں۔ شپا تقریباً انشاءاللہ اورماڑے سر پیں۔ اورماڑے شپا داریں۔ پدا دگنی مگیریں۔ اورماڑہ اڈا او شپا ما ہمدا داریں او صوبہ پدا درکائیں کنڈ ملیرا۔ کمو ہلدی یا کمو توری مرچیں بیار کو۔ اے گواکو بدوئی داتے کہ سالے تو یار تھا۔ یہ گواکو پکا۔ گواکو تو میرے گھر میں۔ بلے چاروکاں ہمشی دا درگاہ ہستیں، ظاہر ایں، مارے ہمشی نیما چکرے دئیں، بریں چیزے حساب کتاب ایں۔ اے مین روڈ ایں، کراچی ٹو گوادر ہائی وے۔ اے علاقہ، اڈے علاقہ ایں۔ السلام علیکم۔ چے حال ایں؟ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ دکان ایں، بزرگے بوتا۔ اے ہم استیں، ہمدا جو منجار ایں، ایشی عبادت گاہ ایں، اشتوکا عبادت کنتے۔ واجہ تئی نام کئے؟ قرار۔ کسے نام قوت۔ منی نام بھی قرار۔ تئی نام بھی قرار؟ ہاں۔ دوئینانی نام قرار ایں۔ منی کسے نام قوت۔ اچھا۔ اے واجہ اورماڑہ مردم ایں، داتکگاں درگاہ سرا سوالیگاں۔ دوئیں واجہانی نام قرار ایں۔ او اے پدا مئے گوادر ءِ مولا بشک امید علی ءِ استیں مردماں، پجاروکاں۔ گڑا وشیں ما برے رہیں، مئے گاڑی بچک اودے انتظار ایں، پدا مارا روگی ایں کنڈ ملیرا، پدا کجا کجا ما تر۔ نی ما استے ادا چی درائے گو روگا ایں او دومی ویڈیو ءَ شمارا دگہ جاگہ پیش داریں۔ اللہ ءِ باہوٹ ءَ۔ اڑے اقبال ءَ پچا چندے، چیرا رگڑی نے پاد کے۔ گاڑی مئے تیار ایں، بس ما درائے گئے۔